body. جسم جسم جسم. Head. رأس رأس رأس. Eye. عين عين عين. Nose. أنف أنف أنف. Lips. شفة شفة شفة. Forehead. جبهة جبهة جبهة. Ear. أذن أذن أذن. Neck. عنق عنق عنق. Shoulder. كتف كتف كتف. Chest. صدر صدر صدر. Stomach. بطن بطن بطن. Back. ظهر ظهر ظهر. Height. الطول الطول الطول. Weight. الوزن الوزن الوزن. Arm. ذراع ذراع ذراع. Hand. يد يد يد. Finger. إصبع إصبع إصبع. Foot. قدم قدم قدم. Leg. ساق ساق ساق. Knee. ركبة ركبة ركبة. Ankle. كاحل كاحل كاحل. Wrist. معصم معصم معصم. Palm. كف كف كب. Thumb. إبهام إبهام إبهام. Fingernail. أظافر أظافر أظافر. Toenail. ظفر القدم ظفر القدم ظفر القدم. Skin. جلد جلد جلد. Tooth. سن سن سن. Tongue. لسان لسان لسان. Mouth. فم فم فم. Voice. صوت صوت صوت. Bone. عظمة عظمة عظمة. Muscle. عضلة عضلة عضلة. Heart. قلب قلب قلب.